كامېرانى يەنە كۆرۈپ كەلدىم دەڭە، ۋەتەنداش. شۇنداق بولدىكەن. ھازىر باشتا سىلەرگە ئامېرىكا جۇڭگو مۇناسىۋىتىدە يەنە بىر جىددىيلىك يۈز بېرىۋاتىدۇ دېدۇق. ھازىر شۇ توغرىدا سۆزلەيمىز. بۈگۈن چىسلاغا ۋەتەنداش، 2024-يىل 4-ئاينىڭ 17-ھەپتىلىكى چارشەنبە ۋەتەنداش. ئەمدى شۇ سۆزدىن لېكسىيەمىزنى سىلەرگە تاپشۇرىمىز. قاراپ تۇرۇڭ، ھە. ماۋزۇ مۇنداق، بۇنى سۆزمۇ سۆز تاپشۇرمىساق بولمايدۇ، بۇ ماتېرىيال شەكىللىك، ۋەتەنداش. ئامېرىكا جۇڭگو دۆلەت مۇداپىئە مىنىستىرلىرى تېلېفوندا سۆزلەشتى. جۇڭگو تەيۋەن، جەنۇبىي جۇڭگو مەسىلىسىدە قاتتىق جاۋاب قايتۇردى. ئامېرىكىنىڭ ھەربىي ئايروپىلانى ئارقىدىنلا تەيۋەن بوغۇزىدىن ئۇچۇپ ئۆتتى. ماۋزۇلۇق خەۋەر 4-ئاينىڭ 17-كۈنى ئامېرىكا ئاۋازىنىڭ خىتاي تىل پروگراممىسىدا ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى. ئامېرىكا قوشما شتاتلىرى ۋە جۇڭگو دۆلەت مۇداپىئە مىنىستىرلىرى 4-ئاينىڭ 16-كۈنى 18 ئاي تاشلىنىپ قالغان سۆھبەتنى بۇ قېتىم يەنە داۋاملاشتۇرۇپ ئۆتكۈزدى. بۇ قېتىمقى ئېكران سۆھبىتىدە ئامېرىكا قوشما شتاتلىرى دۆلەت مۇداپىئە مىنىستىرى لويد ئاۋستىن كۆرۈشۈشتە تەيۋەن بوغۇزى تىنچلىقنىڭ، مۇقىملىقنىڭ مۇھىملىقىنى تەكىتلىدى. جۇڭگو دۆلەت مۇداپىئە مىنىستىرى دۇڭ جۈن قاتتىق جاۋاب قايتۇرۇپ، تەيۋەن مەسىلىسى جۇڭگونىڭ جانىجان مەنپەئەتى ئىچىدىكى جانىجان مەنپەئەتىدۇر. زىيانغا ئۇچرىتىشقا بولمايدۇ، دەپ كۆرسەتتى. سۆھبەت جەريانىدا مۇشۇنداق سۆز بىلەن جاۋاب بەردى دېگەن گەپ، ۋەتەنداش. بۇ دىپلوماتىيە ساھەسىدە قانداق ئىش؟ ئۇنى ئۆزۈڭلار بىلىۋالىسىلەر. لېكىن مەن بۇ يەردە چۈشەنگەن ۋەزىيەت جىددىيلىكى دېگىنىم، مۇشۇ سۆھبەتتىن كېيىنلا ئامېرىكا قوشما شتاتلىرى دېڭىز ئارمىيەسى 7-ئېسكادرونىنىڭ بىر چارلىغۇچى ھەربىي ئايروپىلانىنىڭ تەيۋەن بوغۇزىدىن ئۇچۇپ ئۆتكەنلىكىگە قاراپلا، دېمەك، سۆھبەت جىددىي جەريانغا كىرىپتۇ. ئىككى دۆلەت دۆلەت مۇداپىئە مىنىستىرلىرىنىڭ سۆھبىتى بىر جىددىي جەريانغا كىرىپ قالدىمۇ دەپ سوئال قويدۇم، ۋەتەنداش. جۇڭگو دۆلەت مۇداپىئە مىنىستىرلىكىنىڭ چۈشەندۈرۈشىگە ئاساسلانغاندا، دۇڭ جۈننىڭ تەيۋەن توغرىسىدىكى بايان سۆھبىتى ئاگاھلاندۇرۇش تەلەپپۇزىدا مۇنداق دېگەن: جۇڭگونىڭ جانىجان مەنپەئەتىنى زىيانغا ئۇچرىتىشقا بولمايدۇ. جۇڭگو ئازادلىق ئارمىيەسى بارلىق تەيۋەن مۇستەقىللىقى پائالىيەتلىرى ۋە ئۇلارنىڭ چەت ئەللىك قوغدىغۇچىلىرىنى ئۆز مەيلىگە قويۇۋەتمەيدۇ. ئامېرىكا قوشما شتاتلىرى دۆلەت مۇداپىئە مىنىستىرى ئاۋستىن قايتا شەرھلەپ، ئامېرىكا يەنىلا ئۇزۇندىن بېرى داۋاملاشتۇرۇپ كەلگەن بىر جۇڭگو سىياسىتىنى يەنە داۋاملاشتۇرىدۇ. تەيۋەن مۇناسىۋىتى قانۇنى، ئامېرىكا جۇڭگو ئۈچ پارچە ئاخباراتى ۋە ئالتە تۈرلۈك كاپالەتنامىنى يېتەكچى ئىدىيە قىلىمىز، دېدى ۋە تەيۋەن بوغۇزىنىڭ مۇقىملىقىنى تەكىتلىدى. كۆردىڭىزمۇ؟ باياناتچى جۇڭ جۈننىڭ، جۇڭگو دۆلەت مۇداپىئەسىنىڭ باياناتچىسى يۇقىرىقىدەك قوپاللىق بىلەن سۆزلىدى. ئۇنىڭ ئەكسىچە، ئامېرىكا قوشما شتاتلىرى دۆلەت مۇداپىئە مىنىستىرى لويد ئاۋستىن بۇرۇنقى سىياسەتنى چىرايلىق، مۇقىم پوزىتسىيە ئىچىدە تەكرارلىدى. جۇڭگو ئامېرىكا دىپلوماتىيە مىنىستىرلىرى سۆزلىشىپ بىر نەچچە سائەت ئۆتكەندىن كېيىن، ئامېرىكا ئەمەلىي ھەرىكەت ئارقىلىق ۋەدىسىنى ئەمەلگە ئاشۇردى. ئەمدى بۇ جۈملە قايسىدىن قارىتىلدى، ۋەتەنداش؟ بىز تۈنۈگۈن دېدۇق، 14-كۈنىدىن 16-كۈنىگىچە ئامېرىكا قوشما شتاتلىرى ئاسىيا ئىشلىرى بويىچە ياردەمچى دۆلەت ئىشلار كاتىپى كرىتېن بېرگ ۋە بىراۋن خانىم، سارا بىراۋن خانىم جۇڭگوغا ۋەكىل بولۇپ سۆھبەتكە بارىدۇ دېدۇق. ھازىر مەيەردە نېمە دەيدۇ، قاراپ تۇرۇڭ، ھە. جۇڭگو ئامېرىكا دىپلوماتىيە مىنىستىرلىرى سۆزلىشىپ بولۇپ، بىر نەچچە سائەت ئۆتكەندىن كېيىن، ئامېرىكا ئەمەلىي ھەرىكەت ئارقىلىق ۋەدىسىنى ئەمەلگە ئاشۇردى. ئاۋۋالقىلار دىپلوماتىك مەمۇرىي ئەمەلدارلار، بۇلار ئەمدى ھەربىي ئەمەلدارلار سۆزلەشتى دەيلى. دىپلوماتىك مەمۇرىي ئەمەلدارلارنىڭ بېيجىڭدىكى بۇ قېتىمقى سۆھبىتى جەريانىدا ھېچقانداق خەۋەر بىر يەرگە چىقمىدى. دېمەك، سۆھبەت تازا كۆڭۈللۈك بولمىدى دېگەن گەپ. شۇڭا شۇنىڭ كەينىدىنلا، مەسىلەن، 16-كۈنى بېيجىڭدا دىپلوماتلارنىڭ سۆھبىتى ئاخىرلىشىپ، ئەمدى بۇ يەردە دۆلەت مۇداپىئە مىنىستىرلىرىنىڭ سۆھبىتى باشلانغانلىقى، بىرى مۈلكىي ئەمەلدارلار، يەنە بىرى ھەربىي ئەمەلدارلار. مۈلكىي ئەمەلدارلار ئاۋۋال، ھەربىي ئەمەلدارلار كېيىن. دېمەك، مۈلكىي ئەمەلدارلارنىڭ سۆھبىتىنىڭ جەريانىغا قاراپ، پوزىتسىيە كەيپىياتىغا قاراپ، ئەمدى ھەربىي ئەمەلدارلار، ئىككى دۆلەتنىڭ دۆلەت مۇداپىئە مىنىستىرلىرى ئوتتۇرىغا چىقىپ سۆھبەت قۇردى. سۆھبەتتىن كېيىنلا ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ 7-ئېسكادرونى چارلىغۇچى ئايروپىلاننى ئېلىپ، ئاسمانغا چىقىرىپ، تەيۋەن بوغۇزىدىن ئۇچۇپ ئۆتتى. ئامېرىكا دېڭىز ئارمىيەسى 7-ئېسكادرون مۇنداق كۆرسەتتى: بىر دانە P-8A بەلگىلىك سۇ ئاستى پاراخوتىغا قارشى تۇرغۇچى ھەربىي ئايروپىلان تەيۋەن ۋاقتى 4-ئاينىڭ 17-كۈنى خەلقئارا ھاۋا يولىنى بويلاپ تەيۋەن بوغۇزىدىن ئۇچۇپ ئۆتتى. 7-ئېسكادرون باياناتىدا مۇنداق كۆرسەتتى: ئامېرىكا قوشما شتاتلىرى خەلقئارا قانۇنلارغا ئاساسلىنىپ، تەيۋەن بوغۇزىدا ۋەزىپە بېجىرىدۇ، ۋەزىپە ئىجرا قىلىدۇ. بارلىق دۆلەتلەرنىڭ قاتناش ھوقۇقىنى ۋە ئەركىنلىكىنى قوغدايدۇ. بۇ قېتىمقى ۋەزىپە ئامېرىكىنىڭ ھىندى تىنچ ئوكيان رايونى ئەركىن ئېچىۋېتىلگەن رايون ئىكەنلىكىگە بەرگەن ۋەدىسىنى ئىشقا ئاشۇرغانلىقىدۇر. مۇشۇ قېتىمقى ھەرىكەت. يەنى دېمەكچىمىزكى، ئامېرىكا ئارمىيەسى خەلقئارا قانۇنلار يول قويغان ھەر قانداق جايدا ئۇچۇۋېرىدۇ، قاتنايدۇ ۋە ئەركىن ھەرىكەت قىلىدۇ. بۇ قېتىم 7-ئېسكادروننىڭ باياناتىدا تەيۋەن بوغۇزى ۋە جەنۇبىي دېڭىزدىكى قاتناش، ھاۋا قاتناش ۋە يەر، نېمە، دېڭىز ئۈستى قاتناش توغرىسىدا بەرگەن ئىپادە، نېمە، بىلدۈرگەن ئىپادىسى، ۋەتەنداش. جۇڭگو دۆلەت مۇداپىئە مىنىستىرلىكى ئارقىدىنلا بايانات ئېلان قىلىپ، ئامېرىكىنىڭ ئاشكارا ھەرىكەت قىلغانلىقىنى ۋە چارلىغۇچى ئايروپىلان ئەۋەتىپ، تەيۋەن بوغۇزىدىن ئۇچۇپ ئۆتكەنلىكىنى ئەيىبلەپ، جۇڭگونىڭ غەربىي قىسىم ھەربىي، شەرقىي قىسىم ھەربىي رايونى ھەربىي ئايروپىلان تەشكىللەپ، ئامېرىكىنىڭ ئايروپىلانىغا ئەگىشىپ جىددىي ئۇچقانلىقىنى، ناھايىتى يۈكسەك جىددىي ھالەتنى ساقلىغانلىقىنى بىلدۈردى. دېمەك، ئامېرىكىنىڭ ئايروپىلانى تەيۋەن بوغۇزىدا ئۇچۇپ ئۆتتى. بۇنىڭغا جۇڭگونىڭ شەرقىي قىسىم ھەربىي رايونى ئارمىيە ھەربىي ئايروپىلان تەشكىللەپ، ئامېرىكا ئايروپىلانىنىڭ كەينىدە ئۇچۇردى دەيدۇ. ھازىر كەينىدە ئۇچتۇق دەيدۇ، بىز شۇڭا يۈكسەك جىددىي ھالەتنى ساقلىدۇق دەيدۇ. دېمەك، سۆھبەت ئىككى دۆلەت، جۇڭگو، ئامېرىكا دۆلەت مۇداپىئە مىنىستىرلىرى سۆھبىتى، ئومۇملاشتۇرغاندا قانداق بۇنىڭ مەزمۇنى دۆلەت مۇداپىئەسىگە مەنسۇپ. ھازىر مۇشۇ ئاشكارا بولغان خەۋەرلەردىن قارىغاندا سۆھبەت جىددىي دېگەن گەپ، ۋەتەنداش. جۇڭگو بىلەن ئامېرىكىنىڭ دوستى فىلىپپىن ئوتتۇرىسىدىكى مۇناسىۋەتلەر جىددىيلىشىۋاتقان بىر پەيتتە، جەنۇبىي جۇڭگو دېڭىزىنىڭ ۋەزىيىتى ئامېرىكا جۇڭگو دۆلەت مۇداپىئە مىنىستىرلىرى سۆزلىشىدىغان يەنە بىر نۇقتا بولۇپ قالدى.